سلام كبرات تخاتلتي داسني اكستران حجي ابستدالو زيناتات مستيا مونغو اسرائيلن حماسن زكايا زلوكينات بزتحاز زلو حدش معبالتاتن بتزلو كونتاز تتصلو ايرتراويان زهبو حبريتان كالن زتقالك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتوقن بخبري يقدمكم زحلف سومن قدام حماس ابلع اسرائيل مدقعت دحر مفصامو زجمره قچت كساب حجي ان قددي يقصل لا زل اوان اسرائيل نشاوعي معلتا ابلع لقازا تغبر زلا ناي ليتن معلتن مدقعت نفرتي جنا قصيلاتلا ود حورات هاغرات اوصيو ابزل مغلصي اسرائيل وش مدقازا بزكيدته مدقعتي شحن 300 هنصاتات كم زعنوتن ابزيوم هنصاتات دما استات 5540 ابايت كم زنبرن كالوس 3750 ابايت دما بتز فرسه قدات سلازوردم نبرتم كلق وم كم استقدد تغاليصو كساب لو مفرق معلتقا اسرائيل اوش متقازاب زكيرتنا ينفرت متقعتي قصري هيوتم سانه فلسطيمويان 2215 كبصحن كلو 8714 دما قوسيلم كم زلو منستر عنا فلسطيم غليصلا ابكال كفال فلسطيم زخونه معربا وغماغم دما 54 سبات هيوتم كسونن كلو 100 سبات قوسيلم الله سراويت اسرائيل بوغنو اتياب العلوش متقازا زكايده زلو فرت الدبداب جينا كقصله مخانه خغلص انكلو بتي زغبره زلم متقعتا دما حدا كاب قند ازست حماس قتيل مهلاو افليتو اتي عال غاد زتبهاله ناي حماس بعل سلطان مرحي ناي حنتن نخبه زتبهالت ناي كوماند حيل حماس كم زنبرن ابتز حلف سمون ابلع اسرائيل استفصم متقعتخه لعل قد تصاويته كم زنبرني سراويت اسرائيل غليص زلو از حجي تقاتل زلو حدا كاب مرحت حماس زخونه ود 37 عامت عالي غادي مستكال وشطاو صتا اسرائيل يسرح ينزتبهاله حدا سب قوي مقتالو اسرائيل قدمي بملوات اسرات ناص املقاقه نعمتات اما اسرتي اصنيحته نيرايا يكون براب 2011 اسرائيل جيلات شالت نستباله بحماس جهته تحيز زنبره وتهدران مفتاح استشح كاب اسرات حماس كتفتح بموسانه حدا كابتم شعوز تفتحو مرحتي ني حماس نيرو كالي مس مرحت حماس بزتحاز دما قدم حجي لعلواي مرح حماس زنبله حجي دما حلف قديات وصاي ناي تغجل لزلو خالد مشعل مسحنتي ناي تركي مع كان زينا ابز غبرق على محتت حماس زحلف سمون زغبر متقعتي زحبني كبل غليصوا ازي حلافي قديات وصاي حماس زخونه خالد مشعل نتا ناي تركي مع كان ابزهابو مغلصي تغجت زحلف سمون زيكونس بشحن 940 شومتن جمير يلو نسو ابزربو اسرائيل سراويتا حيالن زي سعرن مخانخ تزارب يصنيحا زحلف سمون حماس تفصم متقعت جنا اوش تحيد ساعات كم استسعروا مصر انا ونغري منا يلو حماس بزعبا ابلعل سلامويان سبات حصاناتن ارغاويانن زفصمته متقعتي مستحته دما كومو اي تكبروا كنبلم صنيحنا كم زعينت فصامتات جن اب غيزي كينات زغاطميو اسرائيلاوያን كونيلم سلامويان سبات ايقتلن يمزبل حق ديو الى حتيتو كم زفلط حماسون اسرائيل سلامويان سبات تقتل يخبل يزخصص نسوم كم زعينت كسندا غبروا تماساسالي تكبر مفصامم مستحته دما خالد مشعل مسناتنا عبي فللي يالو نحنا وننتنا يتمريتنا سلازي صلاي كاب دغك مصن كلو وتهدر يكون سيفيل كلهم صلات يوم زخونه نام مدرك ورر زمص دما صلاين بدلنيان يكبل يملسو بقالا ازراربا دما نحزب اسرائيل ملو كم صلاين بدلنيان غيرو كم زقصري تزاري بزلا بقالا وغن دما بغداي اسرائيلن حماسن ابايت صتا ود حورات هاغرات اب عصو معصو ابستغبر اخيبا روسيا سباو حجازات نابقازا خبصح منتي توخسيد دو كبل زصوع رقيق امامه اغريبا اتي ناي حدا قص امامه قلطفن نبارن ملو ادمعن توخسدو مبال كفطر كلهم جهوتات بوحس منقد خفتحو كمون حجز كوهابون كوصص دلي سيفيلاوين بوحس منقد كوصن اي زصوع امباسادر روسيا ود حورات هاغرات دحرت اخيبا بزعبات وسانه غازيطنياتات مغلص كهب تثبيت يكبر ابالات بيت مخرب بايتصيتا نتوسانه بناي قوف مسلم كنقصون كدغفون زخول خوينم ترقيقنا روسيا امامغنا بوغعي بدرجه هاغرات دمصك وهابلو دي ايكونن ايتفلطنالو حدا معربو دبلوماسيا غنا روسيا ابت غداي زلو علامه كم زطراطر يغليصو نسو ابزربو روسيا نتامامه ابزدالو تلوان مسكالوت ابالات تبيت مخري ايتمخرتن نحماسون ايتقصتن ايكوننتن كبل نقيفوا بايتو صتا ود حورات هاغرات وسانه كوص اندحر كوينو دغفت شعات ابالات زحتت كوينو اتن ناي قوف مسل زلون امريكا عباي بريطانيا فرنسا روسيا تشاينا ندما نتوسانه نخي حلف كخلكلا يخلاين امريكا بايتو صتا ود حورات هاغرات نتا قند محزا
ዝኾነት እስራኤል ዝነቀፍ ዝኾነ ይኹን ውሳነ በተደጋጋሚ ብናይ ቀውፊ መሰላ ጌራ ክትነጽጎ ጸኒሐያ ካሊ ምዝያ መንጎ እስራኤልን ሐማስን ተፈጢሩ ዘሎ ኩናት ብዝተሓዝ ኤርትራውያን ነበርተ እስራኤል ውን በቲ ኩነታት ተጸልዮም ክሳብ ካብ ዝነበርዎ ቦታታት ዝተፈናቀሉ ወገናት ከም ዘለው ተገሊጹ ሓደ ካብኣቶም ኣብ ከተማ ኣሽከሎን ንኣስታት 13 ዓመታት ዝተቐመጠ ተኽሊት ዝተባሃለ ኤርትራዊ ክብድ ኢሉ ነይሩ ብምባል ነተዘጋጠመ ኩነታት ይገልጽ ንሱ ኣብ ዘረቡ ኣብኡ የነረ እቲ ኩነታት ክብድ ኢሉ ነይሩ ሮኬት ሐማስ ኣብ ገዛይ ውን ዓሊብዮ ኣምላኽ ሓሊነ ክወፅእ ክኢለ ክብል እዩ ንማዕከን ዜና ቢቢሲ ተዛሪቡ ንሱ ኣብ ዘረቡ ሰንበት ነይሩ ሰዓት 11 ፈረቓን ናይ ለይቲ ማለት እዩ ክትኮስ ይውዒሉ ግን ምልክት ዝህብ ኣሎ ምልክት ክህበና እንከሎ ካብ ገዛ ንወፅእ ነይርና ግን ኣጋጣሚ እታ ሽዑ ዝዓለበት ሮኬት ምልክት ኣይገበረትን ብኸምኡ ምኽንያት ከዓ ኣብ ገዛ የነረ ማለት ክብድ ይብል ንኽትገልጾ ሽዑ ኣብቲ ዝነበርክዎ ገዛ ዓሊባ ናይ ፈጣሪ ነገር ግን ወፅየ ኣሽከሎን ወሰን ስለ ዝኾነት ኣመና ክብድ ኢልዩ ብዙሕ ውን ዓሊብዩ ክብል ተዛሪቡ ንሱ ወሲኹ እቲ ገዛ ዝተረፈ የብሉን እቲ ዝነበረ ንብረትን ካልእን ውን ዓነውነው ኢልዩ ብምባል ዝወረዶ ክሳራ ጠቒሱ ኣብ ከተማ ኢየሩሳሌም ዝነብር ተሓላቒ መሰል ስደተኛታት ዝኾነ ብርሃነ ነጋሲ ብወገኑ ነዛ ማዕከን ኣብ ዝሃቦ ሓበሬታ ንመጥቃዕቲ ሐማስ ኣስካሕካሒ ክብል ይገሊጽዎ በቲ ደብዳብ መንበሪ ገዛ 3 ኤርትራውያን ከም ዝተወቕዐን እንተኾነ ዛጊት ዘጋጠመ ሞት ይኹን መሃርምቲ ከም ዘይበጽሖም ብርሃነ ይሕብር እቲ ደብዳብ ሮኬት ክልተ ኣብ ኣሽከሎን ሓደ ድማ ኣብ ኣሽዶድ ኣጋጢሙ ብጠቕላላ 3 ኤርትራውያን ገዝኦም ተሃሪሙሎ ብምባል ኩነታት እስራኤል ብሓፈሻ ኣሰካፊ ከም ዘሎ ተዛሪቡ እቲ ንስክላ ዝደሓነ ተኽሊት ብሐሙስ ካብታ ንዓመታት ዝነበረላ ኣሽከሎን ኣርሒቆ ብምውፃእ ኣብዚ እዋን እዚ ኣብቲ ውሑስ ዝበሃል ከተማ ናታንያ ብምፍንቓል ምስ መሓዝቱ ተዓቒቡ ይርከብ ኣብ ገዛይ ስለ ዝወረደ ኣነ ከምዚ ሓድሽ ስደተኛ ኮይነ ዘለኹ ብምባል እንተው ሓደ ካብቲ ድምፂ ርሒቐ ሕጂ ኣብ ድሓን ኩነታት ኣለኹ ይብል ንሱ ወሲኹ ንሕና ታሪክ ዝመሃረና ኢና ምክንያቱ ኣብ ሲናይ ኣብ ልዕሊ ኣሕዋትና ብዝተገብረ ኣተሓራረዳዮም ተሓሪዶም ኣብዚ ብምባል ብፍላይ እቲ ኣብ ልዕሊ ዕሸላት ዝተፈጸመ ኣስካሕካሒ ዝኾነ ክብል ዝገለጸ ቅትለት ከም ዘሰንበዶ ተዛሪቡ ኣብቲ ብቐረባ በመጥቃዕቲ ሮኬት ክህረም ዝኽእል ደቡባዊ ግዝኣት እስራኤል ዘለዉ ኤርትራውያን ኣብ ሓደጋ ከም ዘለዉ ብምግላጽ ዛጊት 19 ኤርትራውያን ስድራቤት ካብ ናቲቦ ናብ ኪባራ ዝበሃል በተዛማዲ ውሑስ ዝኾነ ከባቢ ምስ ምምሕዳር ብምትሕባር ኣግዒዝናዮም ኣለና ኢሉ ብጀካዚ ሓያለ ኤርትራውያን ካብቲ ተጠቃዒ ዝኾነ ከባቢታት ናብ ደሓን ዝበሃል ከባቢ ይጉዕዙ ከም ዘለዉ ኣረዲዩ እዚ ኮይኑ ግን ደሃይ ዘይብሎም ኤርትራውያን ከም ዘለዉ ብምጥቃስ ኩነታቶም ንምፍላጥ ደሃዮም ንምርካብን ምስ ኣባላት ፀጥታን ፖሊስን ሰራዊትን ካልኦት ትካላት እስራኤልን እንዳተረዳዳእና ንሰርሓልና ክብል ነዛ ማዕከን ተዛሪቡሎ ኣብ እስራኤል ዝርከብ ኤምባሲ ኤርትራ ብወገኑ ብሶሉስ ኣብ ዝርግሖ ሓበሬታ ኣብዚ ሳልስቲ ብዝተገብረ ምክትታል ዛጊት ኣብ ልዕሊ ኤርትራውያን ዘጋጠመ ሓደጋ ዝበፅሐና ሓበሬታ የለን ኢሉ ክሳብ ሕጂ ካብ ወጻእተኛታት ክልተ ደቡብ ኣፍሪቃውያን ብመጥቃዕቲ ሐማስ ህይወቶም ከም ሰኣኑ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ሓቢሩሎ ዛጊት 27 ኣሜሪካውያን 13 ፈረንሳውያን ዝርከቦም ዜጋታት ሃገራት ወጻኢ ክቆተሉ እንከለዉ ብውሕዱ 17 ብሪጣናውያን ክሳብ ሕጂ ኩነታቶም ኣይተፈልጠን ኣሎ ዛጊት ኣብ ብዙሕ ከባቢታትን ከተማታትን እስራኤል ንቡር ነጥፈታት ተሰናኺሉ ኣብያተ ትምህርቲ ተዓጽዩን ስራሓት ደው ኢሎም ብምንባሩ ብፍላይ ንስደተኛታት ኣጸጋሚ ይኸውን ከም ዘሎ ብምምልካት እቲ ኩነታት ብኸምዚ እንተቐጺሉ ሃሳይ ከም ዝኸውን እዞም ነዛ ማዕከን ሓበሬታ ዝሃቡ ኤርትራውያን ገሊጾም ነቶም ብመጥቃዕቲ ሐማስ ዝተሃስዩ እስራኤላውያን ንምድጋፍ ኣብ ዝካየድ ዝነበረ ሰብኣዊ ሓገዛት ናይ ምውዳብ ነጥፈታት እናተሳተፈ ሓበሬታ ነዛ ማዕከን ዝሃበ መራሒ ሓደ ሓድሽ ተስፋ ዝተባሃለ ኤርትራዊ ማሕበር ዝኾነ ብርሃነ ነጋሲ ንኩነታት ተራን ኤርትራውያን ስደተኛታትን ብዝምልከት ምስቲ ኣብቲ ማእከል ክበጽሕ ዝመጸ ጸሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ከም ዝተዘራረበውን ሓቢሩ አንቶኒ ብሊንከን ኣሜሪካ ንእስራኤል ዘለዋ ደገፍ ንምርግጋጽን እቲ ግጭት ከይሰፍሕ ንምክታእን ትማሊ ናብቲ ሃገር ምብጻሕ ከም ዘካየደ ይዝከር ብጀካዚ ብርሃነ ምስ ከንቲባ ከተማ ተልኣቪቭ ከምኡውን ኣብ ዝተፈላለዩ እዋናት ሚኒስተር ፋይናንስ ጉዳያት ወጻኢን ምክልኻልን ዝነበረ መራሒ ተቃዋሚ ሰልፊ ኣቪግደር ሊበርማን ከም ዝረኸብዎን ንህዝቢ እስራኤል ንምድጋፍ ዝገብርዎ ዘለዉ ምትሕጋዝ ከም ዝነኣደን ተዛሪቡ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም